پناہ دا بھائی، اتھوں ٹر ڳئے کئی وپاری، کئی اپݨا آپ بچاوا کر ڳئے، کئی کھیت لٹا ڳئے ساری۔ اے بازار فنا دا بھائی، اتھوں ٹر ڳئے کئی وپاری، کئی اپݨا آپ بچاوا کر ڳئے، کئی کھیت لٹا ڳئے ساری۔ اڳوں سودا دست بدستی دا، نہیں ملݨی رقم ادھاری۔ اے ڳالھ فقیر دی یاد رکھو، متاں ونڄو یار وساری۔ کر حیلہ رب نوں مناوݨ دا، محروم آیوں محروم ڳیوں، کیا فائدہ جڳ تے آوݨ دا۔ کر حیلہ رب نوں مناوݨ دا، محروم آیوں محروم ڳیوں، کیا فائدہ جڳ تے آوݨ دا۔ جھاڳ بے وقتی کھیر نہ ڄمدا، پھر پچھتاوݨ کیڑھے کم دا۔ کہیں استاد توں سکھ لے طریقہ، وقتی کھیر ڄماوݨ دا۔ کر حیلہ رب نوں مناوݨ دا، محروم آیوں محروم ڳیوں، کیا فائدہ جڳ تے آوݨ دا۔ پیاں، لڄ اللہ کوں ݙیندا پیاں۔ الوداع کر گھنو دوستو، فانی دنیا توں ویندا پیاں۔ گھر سنبھالو میݙے وارثو، پئی امانت میں ݙیندا پیاں۔ ہو گئے دنیا سے لاکھوں خانداں، نام کو بھی اب نہیں جن کے نشاں۔ ہو گئے دنیا سے لاکھوں خانداں، نام کو بھی اب نہیں جن کے نشاں۔ کھا کے مٹی نے برابر کر دیے، بادشاہ محتاج بوڑھے نوجوان۔ کیا کیا دنیا سے صاحب مال گئے، دولت نہ گئی ساتھ نہ اطفال گئے۔ گر گئے تو اعمال حسنہ ہی گئے، پہنچا کر قبر تک پھر سب آ گئے۔ جو یہاں آیا ہے اس کو جانا ہوگا ایک دن، جب فنا یاد کر، نہ زندگی برباد کر، اجڑے دل کوں آباد کر، کر گھن عمل اڄ وقت ہئی۔ اے تیݙا نازک بدن، تھیسی زمین اندر دفن، پوشاک تیݙی ہے کفن، کر گھن عمل اڄ وقت ہئی۔ ہر دم اللہ کوں یاد کر، نہ زندگی برباد کر، اجڑے دل کوں آباد کر، کر گھن عمل اڄ وقت ہئی۔ سوڑھی سامی تنگ ہے، کوئی نہ موری منگ ہے، منکر نکیر دی جنگ ہے، کر گھن عمل اڄ وقت ہئی۔ ہر دم اللہ کوں یاد کر، نہ زندگی برباد کر، اجڑے دل کوں آباد کر، کر گھن عمل اڄ وقت ہئی۔ ہر دم ذکر الٰہی، ہووے دل دی دور سیاہی۔ کر ہر دم ذکر الٰہی، ہووے دل دی دور سیاہی۔ ہر دم اللہ کوں۔